أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته। इंशाअल्लाह आज के सबक में हम पारा नंबर 30 सूरह आला की आयत नंबर 10 से 19 तक की मश्क के साथ कुछ कवायद आपके सामने पेश करने की कोशिश करते हैं। सयज़्ज़करु मन यख्शा वयतजन्नबुहल अश्क़ल लज़ी यस्लन नारल कुब्रा ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. سین زبر سا یا زبر دال ید سید دال زبر کاف دک کاف زبر کا را پیشرو سیذکرو میم زبر یا می یا زبر خا یخ می یخ شین کھڑی زبر شا می یخشا واو زبر وا یا زبر یا و یا تا زبر تا و یا تا جیم زبر نون جن نون زبر نا و یا تجن با پیشبو ہا زبر لام حل و یا تجنبو حل الف زبر شین اش قاف زبر لام قل اشقل لام زبر لا اشقل لا دال زیر یا دی اشقل لذی یا زبر صاد یس لام زبر نون لن یس لن نون زبر الف نا یس لن نارا زبر لام رل یس لن نارل کاف پیش با کبرا کھڑی زبر را کبرا تا پیش میم ثم میم زبر ما ثم لام زبر الف لا یا زبر یا لا یا میم پیش وامو لا یمو تا پیش تو لا یموتو فا زیر یا فیہا زبر الف ہا فیہا واو زبر وا لام زبر الف لا ولا یا زبر ہا یا کھڑی زبر یا ولا یحیا قاف زبر تال قد الف زبر فا اف قد اف لام زبر لا قد افلح زبر ہا قد افلح میم زبر نون من تا زبر تا زا زبر کاف زک تزک کاف کڑی زبر کا قد افلح من تزکا واو زبر وا دال زبر دا و دا کاف زبر کا و ذکر را زبر سین رس و ذکر رس میم زبر ما و ذکر اسم را زبر با رب با زیر بی رب بی ہا کھڑی زیر ہی رب بی فا زبر فا صاد زبر لام صل فصل لام کڑی زبر لا فصل لا با زبر لام بل تا پیش حمزہ تو سا زیر سی تو اسی را پیش وارو تو اثرون نون زبر لام نال بل تو اثرون ال ہا زبر ہا یا کھڑی زبر یا حیا تا زبر دال تد حیا تد دال پیش نون دنیا زبر الف یا حیا تد دنیا واو زبر لام وال الف کھڑی زبر آ والآخا زرخی والآخرہ زبر را والآخرتا پیشتو والآخرتو خا زبر یا خیرہ پیش وارو خیرو واو زبر وا خیرو وا الف زبر با اب قاف کھڑی زبر قا ابقا الف زین نون ان نون زبر نا ان ہا کھڑی زبر ہا دال زبر الف ذا ان ہاذا لام زبر لا فا زیر صاد فیس لفظ صاد پیش سو ہا پیش ہو لفظ سہو فا زیر لام فیل ان هذا لفی الصحف الف پیش وا اولام کھڑی زبر لا اولا
صاد پیش سو ها پیش و صحفا زیر فی صحفی الف زیر با ابرا کری زبر را ابرا حاضر یا ہی ابراہیم میم زبر ما ابراہیم واو زبر وا میم پیش و مو سین کری زبر سا و موسا سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. آیا ہم ان آیتوں کی تلاوت کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن
هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।